تے ربیع الاول دے اندر میرے نبی دی پیدائش ہوئی ہے، ولادت ہوئی ہے۔ انشاءاللہ سݙیسیں، ول میں تیکوں نبی دی ولادت سݨیساں۔ میں تیکوں جھلکی ونڄ ݙینا جو نبی دی ولادت ہوئی ہے۔ اللہ نے اپݨے نبی واسطے اگر شہراں چوں چݨے تے مکہ کوں چݨ لیے، ملکاں چوں چݨے تے عرب کوں چݨ لیے، جناب، ماواں چوں چݨے تے حضرت آمنہ کوں چݨ لیے، عبدالمطلب دے پتراں چوں چݨے تے حضرت عبداللہ کوں چݨ لیے، ہائے ہائے، عورتاں چوں چݨے تے بیوہ آمنہ کوں چݨ لیے، خدمت واسطے چݨے تے اللہ نے حلیمہ کوں چݨ لیے، اور مہینہ چوں چݨے تے ربیع الاول کوں چݨ لیے، اور ݙینہاں چوں چݨے تے سوار کوں چݨ لیے۔ مسلماناں، مبارک ہووی، اللہ نے اپݨے نبی دی امت واسطے چݨے، تیکوں تے میکوں چݨ لیے۔ حضرت آمنہ فرمائے، جیں ویلے میرے محبوب پیدا ہوئے نے، میں انتظار اچ ہاں، ملک صاحب دا ٻال ڄمے، مولوی صاحب دا ٻال ڄمے، اواں اواں کریندے، میکوں ہے کوئی کھیر پلاوݨ نوں ٹھنڈا کرݨ آیا، میں تے سجدے پیا کرینا۔ حضرت آمنہ فرمایا، جیں ویلے میرے محبوب سجدے پئے کریندے نے، آہدے پئے ہن، اللہم اغفر لامتی۔ میݙے کیا نعرے لیسو، مر ہر کہیں ونڄݨے۔ میں تے اس واسطے قرآن پڑھدا، اللہ مرحوم دی قبر تے رحمت فرمائے۔ اے مولوی زندہ باد، خطیب زندہ باد۔ تساں ایویں آکھدے جے اے مولوی ٻڈھے تھی تے گھلیجن ودے، اے ہلاک تھیون، تساں وقتی پہنچ ونڄو، ایویں زندہ باد۔ ہک مولوی صاحب ہئی، اوں آیا دیہات اچ، اوکوں نعراں دا بڑا شوق ہئی، خطیب پاکستان، شیریں زبان، مفسر قرآن، عالم جہان۔ او دیہات اچ ڳیا، تقریر کر تے ولا چلا ڳیا شہر۔ انہاں آکھیا، اساں کوئی روٹی تے کھادی ونڄو، اڄݨ اساں کوئی نہ روٹی، اساں شہر ونڄ کھاسوں۔ اتھے ڳیا تے نعت خواں کوں پچھا، بھلا اے کارگل ہوٹل کھڑے، اتھے کوئی ہے کوئی کھاݨا شاݨا؟ جیں ویلے اتھے نعت خواں ڳیا، آکھݨ لڳا، سئیں، خطیب پاکستان، شیریں زبان، فاضل نوجوان۔ انہاں آکھیا، اتنے بندہ دی جگہ کوئی نہیں ساݙے کول۔ انہاں آکھیا، بندہ ہک ہے، پچھوں سارے اوندے پوچھل لڳے ہوئے۔ پوچھل میکوں نہ لاؤ، میں غریب فقیر جیہا آدمی ہاں تے قرآن بیٹھا پڑھدا۔ اچی آکھو سبحان اللہ۔ اللہ دا قرآن آہدے، امام الانبیاء پیدا ہوئن، اپݨی امت واسطے سجدہ پئے کریندے نے، اللہم اغفر لامتی، اللہم ارحم لامتی، اللہ میری امت دے حال تے رحم فرما۔ اوئے ملکا، خانا، ارائیاں، بلوچاں، نائیا، موچیا، کیڑھا جرم ہے، کیڑھا قصور ہے، کیڑھا ظلم ہے جیڑھا تیں تے میں نہ کیتا ہووے۔ اوئے ننگے ڈانس وی ݙیہدا کھڑے، شراب وی پیندا بیٹھے، دھیاں دا حق وی کھادی جو ماں کوں کتی وی سݙیندا کھڑے۔ او ظالما، نبی دے کلمہ پڑھݨ والیا، رن دے پیر بیٹھا گھٹیندے، ماں کوں کھلے کھڑا مریندے، ول وی توں نبی دا عاشق بݨا کھڑے۔ میں نبی دی ولادت توں قربان جاواں۔ حضرت آمنہ فرمائے، اوئے گناہگارو، مجرمو، گناہ تساں ودے کریندے وے، سجدے تہاݙا نبی ودا کریندے۔ حضرت آمنہ فرمائے، جیں ویلے میݙا مدنی کریم پیدا ہوئے، سارے ملائکہ میرے نبی دی تعریف کھڑے کریندے ہن۔ کیا کھڑے آہدے ہن؟ آہدے کھڑے ہن، اڄ سارے زمانے دا شاہ آ ڳیا، اڄ سارے زمانے دا شاہ آ ڳیا، آیا آیا حبیب خدا آ ڳیا، اڄ سارے زمانے دا شاہ آ ڳیا۔ اے کھیر پیندا نہیں، سر جھکیندا آیا، کھیر پیندا نہیں، سر جھکیندا آیا، 16 سجدے اندر لب ہلیندا آیا، 16 سجدے اندر لب ہلیندا آیا، توڑ امت لئی منگدا دعا آ ڳیا۔ حضرت آمنہ فرمیندی ہن، جیں ویلے میݙا لال پیدا ہوئے، سوچیندی بیٹھی ہاں، میݙا گھر والا زندہ ہووے ہا، محمد دا ابا عبداللہ حیات ہووے ہا، مہراں دے ٻال ڄمن، ملکاں دے ٻال ڄمن، ڳلیاں روشن ہو ویندیاں، محلہ روشن ہو ویندا ہے۔ اللہ فرمایا، آمنہ، ملک صاحب دا ٻال ڄمے، مولوی دا ٻال ڄمے، صرف محلہ روشن ہووے، جے آمنہ دا لال ڄمے، عرش معلیٰ روشن ہووے۔ حضرت آمنہ فرمایا، جیں ویلے میݙا لال ڄمے، میݙا ٻال ڄمے، اڄ ملک صاحب دا ٻچہ پیدا ہوئے، اساݙے بھائی صوفی محمد اسلم صاحب دا صاحبزادہ پیدا ہوئے، بھائی غلام مصطفیٰ کالا صاحب، اساݙے ملک محمد اسلم صاحب دا ٻچہ پیدا ہوئے، ملک محمد اشرف صاحب دا ٻچہ پیدا ہوئے۔ یارو، جیں ویلے ٻچہ پیدا ہوئے، رواج ہے، چاچا آ ویندے، مامے آ ویندے، ݙاݙکے آ ویندے، کوئی آہدے یار اس ٻچے دا نک ݙاݙے ورگا ہے، کوئی آہدے یار اس ٻچے دا متھا مامے ورگا ہے، کوئی آہدے یار اس ٻچے دے کن نانے ورگے نے۔ لیکن جیں ویلے آمنہ دا لال پیدا ہوئے، اللہ فرمایا، او فرشتو، او حوراں، زمین زمینی ہو، آسمانی ہو، عربی ہو، شرقی ہو، غربی ہو، خیال کرائے، میرے نبی کوں کہیں ورگا نہ آکھائے۔ میں وی بے مثال ہاں، میرا محمد وی بے مثال ہے۔ خیال کرائے، میرے نبی کوں کہیں ورگا نہ آکھائے۔ میرا نبی مولوی ورگا نہیں، میرا نبی کہیں بشر ورگا نہیں، میرا نبی کہیں نوری ورگا نہیں، میرا نبی کہیں ولی ورگا نہیں، میرا نبی کہیں صحابی ورگا نہیں، میرا نبی کہیں نبی ورگا نہیں، میرا نبی تے نبیاں دا وی نبی ہے۔ خیال کرائے، میرے نبی نوں ورگا، ورگا، ورگا نہ آکھائے، کیونکہ میں خدا ورگیاں والا ورقہ پھاڑ چھوڑے، نہ کوئی میرے ورگا ہے، نہ کوئی ایدے ورگا ہے۔ آکھو چا سبحان اللہ۔ اللہ دا قرآن پیا آہدے، جیں ویلے میرے محبوب پیدا ہوئے نے، سارے لوگ، حضرت آمنہ فرمایا، میکوں مبارک ݙیوݨ آئے کھڑے نے، آمنہ مبارک ہووی، ایہو جیہا لال اساں نہیں ݙٹھا۔ عبد المطلب فرمایا، آمنہ مبارک ہووی، میں قریشیاں دا سردار ہاں، میں ہاشمیاں دا سردار ہاں، میں قبیلے دا سردار ہاں، میں بڑے بڑے ملکاں تے شہراں دے سیراں کیتی نے، پر تیرے لال ورگا، تیرے ٻال ورگا، تیرے چن ورگا، تیرے گلشن ورگا اڄ تک ٻال میں نہیں ویکھیا۔ جیں ویلے جبرائیل آئے، اڄ آمنہ مبارک ہووی، میں 1,24,000 انبیاء دے دروازے تے ڳیا، نوکری کیتی ہے، خدمت کیتی ہے، پر ایہو جیہا لال تے نبی میں نہیں ویکھیا۔ جیں ویلے جبرائیل واپس ڳئے، اللہ فرمایا، زمین والو، تساں آہدے وے ایہو جیہا ویکھیا نہیں، تساں ݙیکھو کیویں آ، ایہو جیہا عرشاں والے بݨایا ہی نہیں۔ حضرت آمنہ فرمایا، جیں ویلے میرے محبوب پیدا ہوئے، میں سوچیندی ٻیٹھی ہاں جو اپݨے ٻچے دا ناں کیا رکھاں۔ ہائے، ملک صاحب دا ٻچہ پیدا ہووے تے ملک صاحب ناں رکھے، مولوی صاحب دا ٻچہ پیدا ہووے تے مولوی صاحب ناں رکھے، ہائے، چوہدری صاحب دا ٻچہ پیدا ہووے تے چوہدری صاحب ناں رکھے۔ جیں ویلے آمنہ دا لال پیدا ہووے، رب ذوالجلال ناں رکھے۔ اللہ فرمائے، عرشاں تے ایدا ناں احمد ہوسی، فرشاں تے ایدا ناں محمد ہوسی۔ احمد دا معنی اے ہے جو ساری کائنات وی رب دی تعریف کرے، رب دی تعریف کٹھی کرو، اتنی تعریف نہیں وے کر سڳدے جتنا محمد اپݨے رب دی تعریف کرے۔ محمد دا معنی ہے جیندی سب توں زیادہ تعریف کیتی ونڄے۔ محمد دا معنی ہے جیڑھے اپݨے وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے پرائے وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے عجمی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے عربی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے سندھی وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے لوکل وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے مہاجر وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھے ملائکہ وی تعریف کرن۔ محمد دا معنی ہے جیڑھی جڳ وی تعریف کرے تے نال رب وی تعریف۔ حضرت آمنہ فرمایا، جیں ویلے میرے محبوب پیدا ہوئے، ساریاں دائیاں آ ڳئین، امیراں دے ٻالاں کوں لے کے ویندیاں پئین، چیئرمیناں دے ٻالاں کوں لے کے ویندیاں پئین۔ واہ نبیا، میں تیری رحمت توں قربان جاواں۔ میرے نبی فرمایا، او غریبو، مسکینو، یتیمو، نہ گھبرائے، میں یتیم بݨ کے آیا، پیار وی یتیماں نال کریساں، آیا وی غریباں دے اندر آں تے پیار وی غریباں نال کریساں۔ لوگ آہدن دائیاں چایا نہیں، میں آہداں جو میرے نبی نے کہیں دائی کوں پسند فرمایا نہیں۔ میرا نبی تے غریب دے انتظار دے اندر ہے۔ حلیمہ آوے تے میں حلیمہ کوں ڳل نال لاواں، حلیمہ آوے تے میں حلیمہ دے سینے نوں ٹھنڈا کراں۔ آہدے جیں ویلے حلیمہ لے کے میرے مدنی کریم کوں ڳئی ہے، او دائیاں جیڑھیاں ترے ݙینہہ توں پہلے ٹریاں ہوئیاں ہن، چلیاں ہوئیاں ہن، انہاں ݙٹھا جو پچھوں کوئی لٹیرا پیا آندا ہے۔ آواز آئی، نہیں، نہیں، اے لٹیرا نہیں پیا آندا، بلکہ تہاݙی وستی دے اندر رحمت دا سویرا پیا آندا ہے۔ حلیمہ فرمایا، جیں ویلے میں دائیاں دے قریب، شارٹ کٹ کردا پیاں، جیں ویلے میں دائیاں دے قریب ڳئی ہاں، ساریاں دائیاں جم کٹھا تے کٹھیاں ہو ڳئین، میرے لال کوں ݙیکھݨ لڳ ڳئین۔ شاعر قلم چا کے آہدے، حسن بے مثال ویکھ کے۔ آکھو جی سبحان اللہ۔ حسن بے مثال ویکھ کے، آمنہ دا لال ویکھ کے، آمنہ دا لال ویکھ کے، حسن بے مثال ویکھ کے، آمنہ دا لال ویکھ کے۔ او دائیاں سب حیران رہ ڳیاں، او دائیاں سب حیران رہ ڳیاں، اونٹنی دی چال ویکھ کے، اونٹنی دی چال ویکھ کے۔ آسماں بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، زمیں بولی کہ مجھ پر بھی محمد کملی والا ہے۔ آسماں بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، زمیں بولے کہ مجھ پر بھی محمد کملی والا ہے، آسماں بولا ستاروں سے مزین میرا سینہ ہے، زمیں بولی کہ مجھ پر بھی تو مکہ اور مدینہ ہے، آسماں بولا کہ مجھ پر صاحب معراج آیا تھا، زمیں بولی کہ تجھ سے پہلے اس نے مجھے رنگ لگایا تھا، آسماں بولا کہ مجھ پر لوح و قلم عرش اعلیٰ ہوں گے، زمیں بولی کہ مجھ پر بھی شہید کربلا ہوں گے، آسماں بولا، آسماں بولا ستاروں سے مزین میرا سینہ، آسماں بولا کہ مجھ سے ابر رحمت برستا ہے، زمیں بولی کہ تو بھی تو